Phantasy Star Online 2، لعبة RPG جديدة، خلونا نجربها. Okay، اي لعبة RPG اول حاجة نسوي class. عندنا human، عندنا newman، human newman. Okay، عندنا caste، وعندنا اخر حاجة demon. Okay، عندنا كلاسات، عندنا hunter ويستخدم سيف، سبحان الله. عندنا ranger وعنده عنده رشاش. طيب force، ما ادري ايش عنده هذا بالضبط، بس force. summoner واضح انه مع حيوان اليف ورسبن. Okay، bouncer، bouncer اللي يقفز يعني الوقت كله. طيب braver و عندها bow. Okay، ما يصير نلعب female، خلينا نختار male نشوف. يا جماعة الخير انا اخترت male. يا هو ايش السالفة؟ اخترت male انا. بالله شوف يعني okay واقعي وسيم، بس okay غير هذا. يا ساتر، ايش هذا يا اخي؟ Okay هذا شكله يا ساتر. والله صوتها مرة عالي. Okay ابغى ال setting لو سمحتي. What's wrong, mate? Okay حارب بال X، basic attack، normal attack. تقدر تشوف الارقام، كم damage يعني. Next, I'll confirm your photon arts. Teleporting virtual targets. Perform photon art. يا ساتر. طيب ايش هذا يعني؟ يا ساتر يا ساتر. طيب مش هنا. اوه يا الهي. Sure seems like a handful, but I don't get the feeling it wants to be friends. Okay خوينا ranger كويس. يلا تعال هنا تعال. خلنا نعطيه واحدة. اوه يديني امشي وانا اسوي sharp، حلو. اوه والله عطوا الرباح. يلا خلي نقتلهم اثنينهم ولا لا؟ تعالوا جنب بعض، تعالوا جنب بعض. ايوه ابلع انتو. Okay نوعا ما ادري، احس اني اتفرج على Hearts Online. Don't forget to dodge their attack. Dodge RT. Okay. يمديني اسوي charge و dodge في نفس الوقت؟ لا، اذا سويت dodge يروح ال charge حق الاول. اوه قبل شوي شفت العلامة الحمراء؟ هذه هي ال perfect attack على قولتها. المرة الثانية ضيعته. Okay موتنا. لا لا. Okay very easy very easy. باقي شيء؟ حاضر يلا نكمل. احنا هذا كله tutorial. طيب يمين ويسار يمين ويسار. Pick up. اوه okay خلاص اكلتها كلها. المشكلة اللي heal وال gear اللي يمشي نفسه، لما تضغط على ال gear اللي يمشي. اوه معانا boss. طيب okay defeat rock bear. Rock bear okay ابشر. وش يسوي ذا؟ Okay صراحة ال movement حلوة صراحة. يا ساتر. الحم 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 يلا يا سلام. اوه okay والله اعطاني واحدة. ايش بيسوي هذا؟ ايوه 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 ايوه. الله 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 الله. Okay هذا وايد حلو والله. Heal يا ساتر. انا ال HP حق كم؟ Okay ال HP حقي باقي 160 او حاجه. اوه لازم اضرب راسه. We just need Okay. to dodge these attacks. Then we can hit it while it's down. So keep طيب، dodging, حاول. mate. بسيطة، سوي dodge dodge، يقول الين ايش؟ الين ما يطيح نضرب راسه. ايوه، زي كذا. ابلع. ايوه، والله دمجت صح. ايوه، رشاقة رشاقة وحيوية، ما شاء الله. تعال، انا اخش على وجهك كذا. okay، ما فاضي واحد. Okay، كملنا، يا سلام. Results are super. بدل ما كان معي خوي واحد صار معي خويين. Okay، خلينا نمشي. Reach the collection. Okay. اوه، والله صار معنا عناكب دحين، ها. طبعا كلهم دحين يلعبون، هذول مساعدين companion، فما هم لعيبه حقيقيه، مجرد ايش؟ AI. صراحه تقدر ايش؟ تقدر توقف هنا تناظر خوياك، يعني ما شاء الله عليهم ما راح يقصرون، وحتى ما توقف. يا سلام، والله حتى اعطاني XP، الله يعطيك العافيه. انا بس بجلس كذا اسوي. لا لا، خلي نخش ال fight، خلي نخش ال fight. Okay، باقي واحد هنا. Okay، ما يلا يلا يلا، مشينا. اوه، ايش هذا؟ ايش هذا؟ يا ساتر، الله الله الله، جاكم درع وراك على طول. حشرات، تعال هنا. Okay، ما ضربت ولا واحد، كفو. تعال هنا، تعال، انزل، انا اطير لك، انا انزل. ابلع. وهذا لازم يموت هذا. تعال هنا، فين رايح؟ تعال يا اخي، استخدم مسدساتك انت. الله اكبر عليه. اول نصيحة، اتوقع ال range هنا. Okay، شكله لازم يذبح ذولي. ايوه، يا سلام يا سلام، احتراف احتراف من البداية. ها، ما عاد باقي أو يا رجل قاعد يرسبن. اطلقوا على هذا، ركزوا على. ايوه، ماته. والله شكله كان farm XP، عارف؟ خليه يترسبن يترسبن، اذبح. طيب، يلا مشينا، خلينا نهيل. اشرب. Boss boss، واضحة واضحة وصريحة. Okay، endure the enemy، survive. اوه، شوف، اقدر اشوف ال health حق اصحابي الحين. ايش هذا؟ الله، سؤالي سؤالك يعني. Huge one. همي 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 همي، روح. الله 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 الله، اعطاني واحدة. طيب، والله ده يتأمر علينا اللي اسمه زينو. يلا، ما مشكلة. اوه، شكله نكسر كذا رجوله واحدة واحدة. Yep، شوف. I think I figured out our approach. It has pretty thin legs. يا سلام، كسرنا الثنتين. So let's try focusing our attacks on one of the legs. Okay، كسر ابوها كلها انا. يا ساتر، 17، ضعيف ضعيف. ايش، ما ادري ايش بسوي بس. Okay، والله ذولي ما دمج، انا قاعد ادمج بس. خليني اعطيها واحدة. لا. Okay، اللعبة علقت. Okay، وضع تمام. Okay، يا سلام على ال dodge. ايوه، طح طح طح. ابلع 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 في وجهك، ابلع ابلع. مات. اي والله، والله ما ادري مات ولا لا، بس باقي ايش اللي complete؟ طيب، okay، جاء cutscene. طيب، ايش اللي بيصير يا جماعة الخير؟ يا ساتر. خلاص، اسحب عليه. هاتوا لي الكلب ده. اوه، okay، هذه زي نظام Destiny. بسم الله الرحمن الرحيم، قاعد اتكلم، لو سمحتي لو سمحتي. طيب، زي Destiny بالضبط، يعني في زي ال tower او اللوبي، وهنا اتوقع هذول كلهم لعيبه، صح؟ Yep، واكس. اوه، هذا شوف النينجا، يا ساتر، مستر نينجا، كيف الحال؟ Okay، ما ادري ايش السالفه. Equipment. Okay، كيف اسوي interact؟ B، collect folder. Talk, ask about. Okay. Goodbye. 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 يلا على السلامة. اوه، هذه تاخذ منها كوستات، تاخذ منها كوستات. Okay، هذه المرة دخلت مع لعيبة، دخلت مع لعيبة، yep، لعيبة اونلاين. وخلينا نشوف. طبعا والله شفت ليفلاتهم عالية. ايوه، روح. Okay، خلف. Yep، قاعد يسوون له carry ذولي. ما ادري، في علامة تعجب غريبة في الخريطة، ايش هذه؟ Have you seen an، والله ما ادري، بس يلا press to access. Okay، مو راضي يسوي شيء. طيب، advance to the final area. خلاص، اتوقع مسح ال map ذولي، خلاص عاد باقي شيء. ما ادري ايش يسوي هذا. والله شوف الارقام، بس شكله بيسوي لي carry، صح؟ تعال تعال، خل ادمج. ايوه، خل ادمج معكم يا اخي. Okay، هذا ايش؟ هذا ذيب يعني ولا ما ادري ايش بالضبط. ابلع انت هو. تعال انت، تعال. اوه، شوف شوف، حركات حركات. ايش هذه؟ Okay، شيلها. اي، السلام عليكم، كيف الحال؟ Okay، وين يبغون نروح ذولي؟ اي، هنا نرجع، صح؟ والله ما ادري، نرجع. اوس كلهم راحوا جوا. لا، باقي واحد ما راح. اي، وقفوا لي، وقف لي. Advance، باقي يقول advance the final area. خلاص خلصتوا؟ شو السالفة؟ Recover healing unless. Okay، يهيلني. يبغون يهيلون يروحون يعني ولا ايش السالفة؟ اوف، يو هاف بين ريموفد. يا ساتر. يب، اي هاف بين ريموفد. كيك، وطلعت في وجهي الكوفيد 19. الوضع ما يطمن هنا، الوضع ما يطمن هنا مره. طيب، هذا كل حاجه اليوم، حبيت بس استعرض معاكم اللعبه هذه. اكتبوا في التعليقات اذا حابين تشوفون مقاطع عنها زياده او لا. شيء راجع لكم، انا عادي طبيعي معي، اذا حابين نلعب نلعب، ما عندنا مشكله. عموما هذا كان كل حاجه اليوم، اتمنى انكم استمتعتوا. كان معكم نايف سنسه، واشوفكم على خير في المقاطع الجايه. السلام عليكم.